اپوزیشن گلانی نیمگ ءَ مزن وزیر ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد جم دئیگ بوتگ۔ تحریک عدم اعتماد ءِ جم دئیگ ءِ ہاترا اپوزیشن باسک قومی اسمبلی ءِ سیکرٹریٹ ءَ سر بوتگ اَنت۔ مسلم لیگ نون ءَ قومی اسمبلی ءِ دیوان لوٹائینگ ءِ درخواست ہم جم داتگ۔ بنشون ءِ رد ءَ تحریک عدم اعتماد ءِ سرا 86 باسکانی دستخط موجود۔ سبی ءِ جیل روڈ ءَ لوکل گورنمنٹ ریسٹ ہاؤس ءِ نزیک ءَ تراک، تراک ءَ سے سیکیورٹی کارندہ ہوار پنچ مردم بیران۔ تراک ءَ سیکیورٹی کارندہ ہوار 30 ءَ گیش مردم ٹپی، ٹپی سول اسپتال ءُ سی ایم ایچ اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ روچ ءَ کئے کشت کاں، روژن ءَ کئے داشت کاں، روچ ءِ پاکیں کشگ، روژن ءِ بندی کنگ کسی طاقت نہ اِنت۔ بلوچی زبان ءِ نامداریں شاعر ءُ ادیب اکبر بارکزئی بیران۔ اکبر بارکزئی ءَ بلوچی زبان ءُ ادب ءِ واستہ باز کار کتگ۔ اکبر بارکزئی ءَ ہما بنداتی مردم ءَ ہواریں کہ آئی ءَ بلوچی زبان دیمروئی داتگ ءُ مزنیں مدتے بی کہ در ملک ءَ بوتگ، بلے آودا ہم آئی ءَ پہ بلوچی زبان ءَ باز کار کتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ بائدیں ما زالبولانی وانگ ءُ زانگ ءِ نیمگ ءَ گیش دلگوشی بہ دئیں۔ ابید زالبولانی وانگ ءُ زانگ ءَ چاگرد دیمروئی نہ کنت۔ پی ٹی I ءَ زالبولاں گیش بااختیار کتگ اَنت۔ مئے ملک ءِ طاقتوریں مردم چہ قانون ءَ تچاں ءُ این آر او لوٹاں، دانکہ ما زندگ آں ایشاں این آر او نہ دیاں۔ مسلم لیگ نون ءِ صدر شہباز شریف، پی ڈی ایم ءِ سروک مولانا فضل الرحمان ءُ پیسریگیں صدر آصف علی زرداری ءِ نیام ءَ تحریک عدم اعتماد ءِ سرا تفاق، سئیں سروکانی نیام ءَ عمران خان ءِ ہلاف ءَ تحریک عدم ءِ معاملہ ءَ زرداری ہاؤس اسلام آباد ءَ گند ءُ نند بوتگ۔ سندھ ءِ گورنر عمران اسماعیل ءَ گوں فواد چوہدری ءَ گند ءُ نند، گند ءُ نند ءَ ترین گروپ ءِ معاملہانی سرا گپ ءُ تران۔ عمران اسماعیل ءَ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری گوں علیم خان ءَ بوتگیں گپ ءُ تران ءِ بابت ءَ سہی ءُ سرپد کتگ۔ گورنر سندھ ءَ گوشتگ کہ داں دلگرانیں باسک یکیں پیج ءِ سر ءَ اَنت، پاکستان تحریک انصاف ءِ راہشون جہانگیر ترین ءُ علیم خان مزن وزیر عمران خان ءِ ہلاف ءَ ہچ وڑیں گامگیج نہ زوراں۔ مسلم لیگ کاف ءَ پنجاب ءِ سروزیری ءِ واستہ علیم خان ءِ نام رد کتگ۔ پنجاب ءَ اے رنگیں بدلی ءَ گہتر اِنت کہ عثمان بزدار بلے سروزیری۔ بنشون ءِ رد ءَ پاکستان تحریک انصاف ءِ راہشونانی گوں مونس الہی ءُ طارق بشیر چیمہ ءَ گوں گند ءُ نند بوتگ۔ اسلام آباد ءِ تھانہ آبپارہ ءِ دمگ ءِ جی سیکشن ءَ تیرگواری ءِ ویل ءَ چار مردم کشگ بوتگ۔ ملزم ہم تیرگواری ءَ بیران بوتگ۔ پولیس ءِ رد ءَ ملزم رحیم وتی لوگی ءُ لوگ ءِ کاردار ءِ سرا تیرگواری کتگ ءُ دوئیں جتگ ءُ کشتگ اَنت۔ چریشی ءَ پد ملزم ءَ وت ءَ وتی ترو ءُ ناکو ہم جتگ ءُ کشتگ اَنت۔ اسلام آباد ءِ تھانہ ترنول ءَ گاڑی ءِ جہلیں کنڈے ءَ کپتگ، چریشی ءِ سبب ءَ چار مردم بیران بوتگ۔ پولیس ءِ رد ءَ گاڑی اناگت ءَ ڈرائیور ءِ دست ءَ در اتکگ ءُ پل ءَ گوں ڈیک وارتگ۔ پاکستان ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ نو نادراہ بیران، کرونا وائرس ءِ سبب ءَ 756 نوکیں کیس رپورٹ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 30,281 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 15,15,392 ءَ سر بوتگ۔